تبیر تون درد جی دوا جانب منجی جی میں آدر جا ہٹوا صاحب تی شفا میاں مریض کے تم حبیب تم طبیب تم داروں کے دردن تم دیئے تم لائیں داتر کے دکھندن ترہی بگیوں فرق کرن جدہی عمر کرو ان کے ہن حبیب ہتھ کھنی بنگال ہی بان ماگھی مومی تھے جھولی وجہاں پان ان پر ساجن سان مان مقابلو ہوں تھے جت حبیب ہن ناک بھرے نیہ جی تے طبیبن بجا وجا سری ہنے جے حبیب محبتی میا کرے پچھا کیا طبیب ان کھان سنتی کھاریاں کانایا کنکن جنی لوہ لنگن میں محبت جے میدان میں پیا لال لچھن پانے بدھن پتھیم پانے چکیا گلا وٹا وٹا ہوریم رہیے جے راتے جن کے سور سریر میں گھٹ مجارا گھا لکائے لوکا پانی بدن پٹیوں اج پن کنجو کنج واڈھو رکی من ہے جو پن پین سنج ہوئے پنیوں ہوئے پٹیوں سگن سدھن سورجی گھائل کیں گھاری پیل پاسو پٹکاں واڈھو رنواری پر میں پچن پرین لے ہے ہنجو ہاری سجن دے ساری تن رویو ویہا میرا دڑی سگن سدھ نسور جی تھارن کن رنجوری پیاں پٹ میں متھن ماموری لگن لون لطیف جے صدا جی سوری پرت جن پوری تن رویو ویہا میرا دڑی آیل آیل ان نگساں ہنجوں جے ہاری آنیو آب اکھن میں دیکھے دکھاری سجن جے ساری سے نکی رون نچون کی ورسیا ویج ویچارا دل میں درد کرن جو اچھو ویجا مویو ونجو ڈب کھنی بکی نیندہ باج جی آیا سور دھنی بٹھ جا بٹھائی وہ بٹھ دے بسائی